بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے میݙے نال ہے نصیب اللہ بلوچ، ڈسکور سرائیکی ماحول۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ تکڑے ہو؟ تازے ہو؟ امید کراں سارے دوست فٹ ہن۔ اچھا دوستو، ڳالھ ہے ایویں، اٹا پنج، اٹا پنج موت گھنی۔ اچھا ڳالھ ہے ایویں، اے نصیب اللہ خان جیڑھا تاں یوٹیوب چینل ہے انہاں دا تے ٹک ٹاک I D وی ہے تے کٹھے چینل بݨایا ہاسے۔ میں تھوڑا جیہا سمجھو کہ مصروفیت دی وجہ کنے ٹائم نہیں ݙے سڳدا پیا تے نصیب اللہ بھائی چھوٹی دکان ہے انہاں دی الیکٹرانکس دی تے ویڈیوز وغیرہ بݨائی رہے ویندے ٹک ٹاک they کیتے وی تے یوٹیوب دے کیتے وی۔ انہاں دے چینل دا ناں ہے ڈسکور سرائیکی ماحول۔ میݙے ݙیکھݨ والے جتنا وی ہن چینل دا وزٹ کریسو تے چینل کوں سبسکرائب کریسو لازمی۔ تے یار اچھے ویڈیوز ہوندے ہن نصیب اللہ دے، اچھا کنٹینٹ ہوندے، اچھے بڑے خوبصورت ویڈیو ہوندے ہن، ماشاءاللہ خوش اخلاق نوجوان ہے۔ تے ٹک ٹاک I D وی ہے، وہی نا، او وی ڈسکور سرائیکی ماحول دے ناں تے۔ تے میݙے جتنا وی ݙیکھݨ والے وے، ٹک ٹاک I D کوں وی فالو کریسو تے یوٹیوب چینل کوں وی سبسکرائب کریسو۔ چینل دا جیڑھا لنک ہے او میں ہی ویڈیو دے وچ ݙے چھوڑے، ڈسکرپشن دے وچ لنک ݙیساں، کلک کریسو سدھا انہاں دے چینل دے اُتے۔ جیڑھے دوست میݙے ݙیکھݨ والے وے، انہیں دا ناں سلیم سرمد۔ سلیم سرمد خان رمضانی ماموں جان ہن، انہیں the channel کوں لازمی وزٹ کریسو۔ محبتاں، کمال محبتاں۔ یار اساں ویڈیوز بݨیندے تہاݙے کیتے ہیں تے باقی تساں جیڑھا نا دوست، امید ہے کہ ساݙی حوصلہ افزائی کریسو، ساݙے نال تھیسو۔ تے نصیب اللہ دے چینل دے اُتے جیڑھا دوست میݙے ریفرنس نال ویسی، او کمنٹ کر کے ݙسیسی نصیب اللہ کوں کہ بھائی جان تہاݙا چینل سبسکرائب کر ݙتے سے، سلیم سرمد دے کٹھے تساں جیڑھی ویڈیو بݨائی ہے، او ویڈیو ݙیکھ کے۔ ایویں ہو ڳیا نا؟ کمال محبتاں۔ تاکہ پتہ لڳے کہ کتنا دوست ہے میݙے آکھے دے اُتے میݙی محبت دی لاج رکھدے ہوئے نصیب اللہ دے چینل سبسکرائب کیتے۔ باقی اپݨا بھرپور پیار ݙیسو۔ تے نصیب اللہ بھائی، کوئی میسج، کوئی پیغام؟ کمال محبتاں بس۔ بس محبتاں سنگت، سلامت رہو۔ فی الحال اجازتاں۔ اللہ حافظ۔